اڙي روڊس کاتي جا لولر، هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي پٽ ٻڌي ڇڏ. سڀاڻي جيڪڏهن اها مائي گلنار چاڪر خان کي هٿ اچي ٿي وڃي ۽ جيڪڏهن اسان جي خلاف وات کولي ٿي پر پٽ تون ڪميڻائپ ۾ منهنجو پيء آهين، ان ڪري چوانء ٿو ته منهنجي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. پٽ جيڪڏهن مان موصل توکي پاڻ سان گڏ کڻي هلندس قبر ۾ پٽ تون اها دلجاء ڪر. تون جوڙي هانء نه ڦاٽي، ڪونه ٿو سر وڃي. مان پنهنجي سوٽ سڪوء کي وٺي شهر وڃان ٿو. مائي گلنار جي ڀاء مهر جي گهر. جي اتي ٻئي هوندا نه، کنڀي مائي کي کڻي ٿو اچان. پوء ته بس نه. ڳالهه ٻڌ. جيڪڏهن انهن مان ڪو زندهه بچي نڪري ٿو نه، پوء ته پٽ سمجهي وڃ سنڌيء ۾ ته ٻئي اسان به مرنداسون. اڙي، موت کان ته مون کي ڊڄڻ کپي. تنهنجا ٻئي قبر ۾ پير هن، پوء به ڊڄين ٿو. تون ڄڻ سئو سال جيئندين. اڳ ئي ويلڊنگ ته ٿي هئين، ڪو عضبو به سڌو ڪونه ٿئي. اڙي، مان موت کان ڪونه ٿو ڊڄان. مان چاهيان ٿو ته عزت جو موت مران. تون ڇا ٿو چئين؟ ۽ ٻئي جيڪڏهن ڪتي جو موت مرون، اهو سٺو آ ۽ ماڻهو ويٺا پٺيون ڊت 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 ڪن، پوء ٺهندو؟ اهڙو وقت آيو نه، مان پنهنجو پاڻ کي بندوق هڻي ماري ڇڏيندس، تو وانگر جيڏي مهل تيڏي مهل بيستو ڪونه ٿيندس. اڙي ته پوء وقت اچي اٿئي پٽ ته پنهنجو پاڻ کي بندوق ٺوڪي ڇڏ سيني ۾ ٺوڪي ڇڏ. بيستو ٿي مرندس. سانول هڪ ڳالهه منهنجي ياد رکي ڇڏ. توکي زندگيء ۾ ڪڏهن به هموار رستو نظر نه ايندو. لاهه چاڙها زندگيء جو حصو آهن. بابا جڏهن به تنهنجي مٿان مشڪل وقت اچي وڃي ته ڪڏهن به دلير دشمن کان خوف نه کائجان، پر بي ظرف ۽ بي ضمير سڄڻ جو خيال رکجان. اهو ئي تنهنجي عزت ۽ عظمت کي ڪيرائڻ جي ڪوشش ڪندو، جنهن جي مٿان تنهنجون لازوال مهربانيون ٿيل هونديون. کوڙ اهڙا منهنجي زندگيء ۾ ماڻهو آيا آهن، جن کي مون پٽ تان کڻي عرش تي پهچايو، جن کي مون آڱر کان وٺي هلڻ سيکاريو. جڏهن اهي پاڻ ڀرا ٿيا ته منهنجي ئي پيرن جي هيٺان زمين کسڪائڻ شروع ڪيم. پر جيڪو ثابت قدم رهندو آهي، ان جو ڪڏهن به بي ضمير ۽ بي ظرف ماڻهو ڪجهه به بگاڙي ناهي سگهندو. اهو پاڻ ئي وڃي منهن ڀر خاڪ ۾ ڪرندو آهي. تون صرف صبر کان ڪم وٺ. صبر وڏي شيء آ بابا. اکين سان ڏسندين انهن جي وڏائي ۽ معتبريء کي خاڪ ۾ ملندو پنهنجي اکين سان ڏسندين. هاڻي پاڻي تار ٿي چڪو آ بابا ڏونگر سائين. هاڻي منهنجي صبر جا سڀئي بند ٽٽي پيا آهن. جيڪڏهن مون اڃا صبر جو جام پيتو ته اهو صبر جو جام منهنجي لاء زهر ثابت ٿيندو ۽ منهنجو اندر ڳري پروڻ ٿي ويندو. ان لاء بي ضميري دشمن کي هڪ منهن تي تاڙ هڻڻ ضروري آ، جيئن ان کي خبر پوي ته سانول خان هڪڙو جبل آ. جيڪڏهن ان سان مٿو ٽڪرائيندا ته انهن کي خبر پوندي ته ڪيڏي وڏي غلطي ڪئي سين. بس ٿورو صبر ڪر، صبر ڪر. توکي پاڻ ئي خبر پوندي ته هنن جي انا ۽ وڏائي کي ڪيئن ٿو خاڪ ۾ ملايان. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو. اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.